আবু বকর সিদ্দিক রাদিয়াল্লাহু আনহু গারে সাওর তা ওরসেদলা নবী আলাইহিস সালাতু ওয়াস সালাম হযরত আবু বকর সিদ্দিক রাদিয়াল্লাহু আনহু দ গারে সাওর মখে তওয়ালাড় দি غار تدن کیگی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائی و زما محبوبا لگ انتظارو کا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ غار تدن نشو غار کے لاس اوہلو سم لاس تلو ٹول غار اوکتا دا دید پارا چی سخ زند پکی نوی مار لڑم پکی نوی اسے نچی نبی علیہ السلام مبارک را دن نشی تکلیف ورت اورسی غار اوکتلو اسم پکی نشتا واپس راوت او نبی علیہ السلام و سلام تا فرمائی ود اللہ حبیب دے غار تا دن نشا نبی علیہ الصلات والسلام مبارک غار ثور تا دن نشو حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ ورسر دا تیار شوالا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا غار پا دے خل باندے یو سادر رازوڑن کو یو پردہ را واچا والا او دلتا یو بل سورے او پا اغا سوری کے خپل خپور کے خودلا علماء کرام فرمائی مورخین لکلی دی ولی دا کارو کد دے دا پارا چی دا نبی کریم علیہ الصلات والسلام مبارک مخ مبارک با دس پگمئی پشان تیرانا کولا که اغا دا غار خلے بند کڑے نوا پردے پکی نوا اچولے نو دا نبی علیہ الصلات والسلام دا مخ شغلے او رناگانے با دا غار نبہر راوتلے تول علم بے رنا کڑے او کافرانو تبا پا تا لگے دلے ونو کافران با پس راغلی او تکلیب بیر سوالے او دا دید پارا ابو بکر صدیق رضی اللہ عنہ دا کارو کو چیا دا غار خلیتے پردہ واچولا بعضی روایاتوں کی راغلی دی بعضی علماء پا دے باندے رد ہم کڑے دا چی حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی یو سوری کی خپے خیوا اغا سوری تا نبی علیہ الصلات والسلام مبارک آرام کئی او دا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ پا دے زنگون مبارک باندے خپل سر مبارکی خیدا آرام کئی او ددا او ابو بکر صدیق سے با خپدا سے اخید آغا غار کی نو آغے طرف یو مارو آغا والا تکور تکے والا ورک او حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ باندے دا سے تکلیف و دردون رالل دمرا تردون تکلیفون پیرالل خوزان اکلک کڑے ہو دیر درد و جنا باز وقت کے دسڑی دسترگو نا اخ کراشی دا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دسترگی نا اخ کے رعوتی او دا نبی علیہ السلام مبارک پتندی باندے اغر زیدلے نبی علیہ السلام مبارک را بیدار شو فرمائی اے ابو بکر صدیقا سخبر دا حضرت ابو بکر صدیق رضی اللہ اللہ عنہ فرمائی اید اللہ حبیبا صل اللہ علیہ وسلم دغی غار تا مخپا اخوا سشیرا لٹک راکوی چی چلما نبی علیہ السلام آواز او کسشی حضرت ابو بکر صدیق تا تکلیف رسول حاضر شی سشیر مار روڑان دشو مارو مارو نبی علیہ الصلات والسلام و تفرمائی زما دے صدیق تا زما دے ملگری لدے ولے تکلیف اور سوالو اغا مار وئی اے نبی علیہ الصلات والسلام حضرت عیسیٰ علیہ السلام چکل استا دا نبوت و دا پیغمبری دنیا تا دراتلو زیر ورکولو اغا ٹیم کے زم موجودو ما تاو بیا دا فرمائی لیو چپا دے غار کے بد آخر زمان نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹیم تیروی دلتا با آرام کئی دلتا برازی نو صدا پاس شپک سوا کالوشو ستا دا دیدار دا پاس
پار دلت انتظار ما او دغه غار نمی چستا دیدار کولو پا دغه غار که ابو بکر صدیق پک خودلا نو ما به اختیار مانا دل تکلیف او رسید ما وی چی دیخ پل ریکی اوستا دیدار او کما. نبی علیہ السلام ابو بکر صدیق رضی اللہ عنہ تو ایدہ خپد روڑان دیکا خپد روڑان دیکڑا چوفے پیوک لاڑے پیوا چوالے. حضرت ابو بکر صدیق فرمائی زما دے پا لا قسم وی ما تا بیا سر دا محسوس دل نچے ما تا سشی تکلیف را سوالے دا کنا زمار چی چلیم کنا طول عمر ما تا بیا سر تکلیف ندرسے. پدغا نبی علیہ الصلوۃ والسلام پا غار کی دا غار ثور کی کافران رالو راورا سیدل کافران لاند گرزی بہر علماء مختلف بیانون کری دی سو کوئی دا غار مخیتا دا غا جولا گے چکم دا دا غن ورطا وی عربی کی ورطا عنکبوت وی اغا مخیتا زر زر جالون جوڑ کرل سو کوئی کانتر رالا اغی دا غلطا که انڈے واچولی نو چه کافران رالل اغی اکتل چه دا خو جال جوڑ دا نو دل تا سوک ندی راغلی زکا چه سوک دن نکیگی نو جال ختمیگی او چا اغا دا کانتر انڈی اولی دی سوکوی چه اغای اوکتی وی چه ندل تم نشتا نو کافران لانده تاوی او دا کافرانو دا خپیخ کاری دا غار ثور ام دا سی دا چه پاس ناستنو دا سی لانده نیم نیم سڑیخ کاری بهر. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی کریم علیہ الصلوۃ والسلام مبارک تا فرمائی اے دو اللہ حبیبا کافران را ارسیدل بہر کافران تاویگی. حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ فرمائی وی زما دی پا اللہ باند قسموی ماوی چی زما بدن دی ٹوٹی ٹوٹی شیخ و نبی علیہ الصلوۃ والسلام مبارک لتکلیف ان رسیگی. وی نبی علیہ السلام تا میں او فرمائل گبراوی ما پا نبی علیہ السلام مبارک باندے دیر زیاد خپکے دو زڑ میں وائد رزیگی چی کافران را ارسیدل نبی علیہ السلام مبارک تا تکلیف ان رسی. وی نبی علیہ السلام تا میں او فرمائل اے محبوب نبی کریم علیہ السلام کافران بہر تاویگی. وی نبی علیہ السلام دا سے ما تو قتل زوائے دیر ور خطاو دیر گبراو ما چی کافران و زما محبوب تا تکلیف ان رسی. اللہ پاک جل جلالہ قرآن کریم کے فرمائی ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبه لا تحزن ان اللہ معنا. نبی علیہ السلام فرمائی اے ابو بکر صدیقا لا تحزن ان اللہ معنا بلکل مغم جن کے گا اس فکر مکوا اس غم مکوا اللہ پاک جل جلالہ زمون سردہ دا آگے دو کسانو پا حق کے تسوائے چے درم ور سر اللہ وی اللہ زمون سردہ اس فکر کرمکوا اس غمونکی کافران لارو. اللہ پاک جل جلالہ نبی کریم علیہ السلام حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دا سے حفاظت ورکڑے دا چی دا دنیا عاقلان ورطہران دی نزک. اللہ پاک جل جلالہ فرمائی سوک چی زماوی من کان للہ کان اللہ لہو سوک چد اللہ وی اللہ دا اغوی سوک چد اللہ دا دین خدمت کئی اللہ دا اغی حفاظت کئی سوک چد اللہ دا پارا قربانی وار کئی اللہ پاک اغا دا ہر تکلیف نہ بچ کئی.